کنینو دا خوشی ہے کہ براوی زبان نہ گچے نہ پنیا اور قابل فخر دوستاتون بورزنا چینل نہ کرے دفتر ٹیتولو کن دا وطاخ دا جاغا و دا نہ کرے مقاصد دا یقیناً بیدار صاحب پاش کرے اور نن کل اخدر سنگتون زبان دوستون اور اسٹان زیاد زبان تے ٹی کارمم کینے اور ننا مطالعہ 4-5 زبان تے ٹی یقیناً دا تالانی تو ارے ہر اختنن ادب اورنے تو ادب نہ کلا زبان اک ننا زبان کور ادب نہ ترویج ادب نہ شوق ادب نہ مقصد او ادب نہ راجی ذمواری ارادی کے کلا زیادنن مونا تخینہ وہ تو بنیادی ہوئی تسی لیکن ارا وقت داسا کمرشل دنیا بس مارکیٹنگ نہ دنیا بس گڑاک داسا سودا مننگ کی جوڑ مننگ اٹیو گڑاک داسا کرے پاش کے ستا کہ نہیں ہوتا مقاصد آتے تھی نہیں داور سے کہ دا اخ بندگ اس کا سر مری کمائی صرف پیسہ نہ یعنی نہ مارکیٹنگ دادے مخلوق نہ زین و وسط مخدر کرے او تا موادے تے ستا کہ او نا خونڈا مرے اٹریکٹ کیر دی تو اسی تو نہ روایتی وڑت ادب نہ فروغ اس روایتی طرز زبان نہ لیکن دا سے چونکہ ٹیکنالوجی بس سہولتاک بسور تو داسکانم ننت تڑا وڑا و نہ رسیدہ تینا اسے اپروچ اسے بورزنا دا فائدہ ہے کہ داٹی موجود مرو کا دادے اسے چینلائز کرو کا سنگت آتے تھی ہر شعبہ نہ ایکسپرٹا کریر ماشاءاللہ دانا خوش بختی ہے کہ ٹی وی نہ تجربہ کارا بندگاک ریڈیو نہ سینئرا بندگاک ادب اٹی بلو پنستخو کو بندگاک کہ نم تلتولو کورے داڑا دچاٹ گناہ زیاد داڑا پیشنم ننتو کیو وین وف ساڑی افس تو ای خوش اٹھ دا گراغا کہ اسی ننے چینلس اسے پلیٹ فارمس ملا اسی دونوں وطاخس کہ اراڑی ننتولن تینا علم ودفن ادب نا ارا شوق مقصد او دے پورا کن داتون اوار خاص ارا گڑائی ای مونا تخبہ او دادے کہ براوی زبان نا والد چونکہ دا براوی نا چینل ہے تو ننے زیادہ فوکس زیادہ توجہ ننے براوی زبان آتے خوئیے ادب تینا خدر سمونائی نہیں گٹھی ہے تو ڈاکٹر تاج رسانی نولو ننتو کرے خور تورو کو سنگت تو لوگو ڈاکٹر صابر صاحب شابیک صاحب ارا لسانیات نا پروفیسر سوسن صاحب تو لوگ کے کل سنگت آک تو بائے دیکھے نن دادے فوکس کے نہ کہ دے زبان نا ترویج زبان نا را لفظہ گمرو کا کو یا ارا دس کا پاش افس انہوں نے اثر مریر اور دانا باقاعدہ شیڈول اس مرے ایدہ پاپا رکھے داٹی سماجی و موضوع بف سیاسی بف داٹی تفریحی بف لیکن ارا کرے کنا خواہش یا تقاضے یا دانا ضرورت ہے اسے گرج سے کہ براوی زبان اور براوی ادبا فوکس مرے ننا کلاسیکل ادب ننا فوک ادب ننا کنٹمپریری ادب اور اوٹھی دورہ تیایت مرے اور لیکچر مرے ڈسکشن مرے لیکن دلچسپ پڑھٹ بیر ای تا گزارا مف اونا پس منظر اونا شارٹ آک اونا کرے کتاب آک باقاعدہ ایڈیٹنگ پوائنٹ ویوٹ بریر اور دا مارکیٹنگ اس کا کائے بورس بیر صرف ننا پروجیکشن کے مف ننا زبان و ادب نا پروجیکشن کے مرے تو یہ سور ولدہ مبارکباد دیتے بیدار صاحب کیسے بلو مقصد صرفے نے بعض خواری ارے اٹھی تھے لیکن نن دوستا کہ انشاءاللہ وار مرون اور دا کاروان بونائنو منت وار